اے 20 سال ءَ چہ پد اے کتاب چاپ بوتا۔ اتکا۔ گڑا داد صاحب کسے میں ہمراہ گاڑی گوں ایرت کا، گوشتی، ما نزانیں کہ رفیق زاہد کجا میں، رفیق عابد کجا میں۔ ادا من انچیں کرنٹے لگ گئے۔ شاعری نی ترا تو کہ سنجیدہ بئے تو شاعری کنگ لوٹے، گڑا تو یک نامے بی تو کار کنگ لوٹے، ہما ناما کسے ایکا پذیری، آکا پذیری، بلے مکمل ناما زرت مکا۔ نام وش نہ۔ آخری ما تپاک کو عنبر سمین نام سرا۔ اگاں قبول مکتینی تو ایندگہ شاعر قبول نکتینی۔ گپ ہما کسے چیزے کسے دیما برگے سرا جہد ایں۔ تئی سرا ہما فرض بی، ہما فرضا تو چنچو دیما برے یا نہ برے۔ منا سما بیتا کہ ما کہ وہدے آزاد نظم یا نثر نظم ردانکی لچہ تو بلوچی گوشی ہے نا، تو منا سما بیتا کہ منی سرا من باز چیز بھی لکھتا، بلے سما بیتا کہ اے کار من گیشتر کنگی، گیشتر نہ۔ مردم نوشتہ کنگا، غزل مطلب عربی ءَ کہ فارسی ءَ کہ پدا بلوچی ءِ تہا کسے داخل بی۔ وہدے کہ شما نظم نوشتہ کنگے، ترا چو مردماں، مطلب ترا چو دلپروش کنگے جہد کتا کہ شما اے وڑے نظم نوشتہ کنگے او پرچہ نوشتہ کنگا، ایشی سبب چی ہے؟ او واقعی، او دو سوال پدا۔ یک سوال ایشی کہ مطلب تئی خیال ہے، آ خیال مطلب ہما وڑا کہ غزل توکا مانگیجگ بی، اے نظم توکا اے وڑا مانگیجگ بوت کت کا؟ یک دو سوال بوتا ہے۔ باز خوبصورت سوال ہے، من سخت دوست بیگیں۔ History maker Balochi.